هت وٺ وٺان جو وقت اچي ويو، پو ڪير ٿو ڪنهن جو پنڌ پڇي، پو ڪير ٿو ڪنهن جا سور ٻڌي. دوستو مان توهان جو خادم همدرد جانوري، هي منهنجو ئي نظم ساجد همدرد مون ڏي موڪليو آهي، جيڪو توهان جي اڳيان پيش ڪيون ٿا. ان کان اڳ ۾ اسان جي هن چينل کي سبسڪرائيب ڪندا هلو ته جيئن بهتر کان بهتر شاعري توهان تائين پهچائيندا رهون. دوستو توهان پنهنجي شاعري يا پنهنجي ڪنهن دوست جي شاعري به اسان کي موڪلي سگهو ٿا، اها به اسان پنهنجي هن چينل تي شامل ڪنداسين. اسان جو واٽس اپ نمبر توهان هيٺ لنڪ ۾ ڏنل آهي، ان تي موڪلي سگهو ٿا. ته دوستو هي اڄوڪو نظم پيش ڪيون ٿا ۽ هن نظم کي ٻڌڻ کان پوء ڪمينٽس ضرور ڏجو. ته حاضر آهي نظم همدرد جانوري جو. هت وٺ وٺان جو وقت اچي ويو، پو ڪير ٿو ڪنهن جو پنڌ پڇي، پو ڪير ٿو ڪنهن جا سور ٻڌي، پو ڪير ٿو ڪنهن جا درد ٻڌي. هت وٺ وٺان جو وقت اچي ويو، پو ڪير ٿو ڪنهن جو پنڌ پڇي، پو ڪير ٿو ڪنهن جا سور ٻڌي، پو ڪير ٿو ڪنهن جا درد ٻڌي. هت غربت ڪڍي آ لاهه ڪڍي، هن سسٽم ڇڏي آ ساهه ڪڍي. هت ڪنهن جي ڪنهن جي ڳالهه ڪجي، هت ڪنهن جا ڪنهن جا سور لکون، هت دولو جا ڪي درد لکون. هت ڪنهن جا ڪنهن جا سور لکون، هت دولو جا ڪي درد لکون يا پورڻ جا سي پور لکون، اڄ دينوء جي ٿا دانهن لکون. جو به ڪمائي پوري ناهي، روز لڳي مزدوري ناهي، ڪانبو ٻارن جو ڪين پالي. ڪانبو ٻارن جو ڪين پالي، درد اندر ۾ پالي جالي، ماء کي ٽي بي ڌار لڳي يا پيء سڪي ٿو ٻيڙين لئه. ماء کي ٽي بي ڌار لڳي يا پيء سڪي ٿو ٻيڙين جي لئه، ڪالو کي به ڪپڙا ناهن، ڌيء جي پوتي جهيرون جهيرون جوئي جتي لئه ترسي پئي ٿي. ڪالو کي ڀي ڪپڙا ناهن، ڌيء جي پوتي جهيرون جهيرون جوء جتي لئه ترسي پئي ٿي، ڀيڻ ميارون ڏيندي آهي، سا ڪيڏو کيس پياري هئي، شاديء کان پوء وساري وئي، عيد اچڻ تي به نه ڪوٺي وئي، درد اهو ڀي ڌار ٿو کائي. عيد اچڻ تي به نه ڪوٺي وئي، درد اهو ڀي ڌار ٿو کائي، گهر جو چرخو ڪيئن هلائي؟ روز چڙهن ٿا ريٽ شين جا، کنڊ مهانگي، گيهه مهانگو، دال مهانگي، اٽو مهانگو. روز چڙهن ٿا ريٽ شين جا. روز چڙهن ٿا ريٽ شين جا، کنڊ مهانگي، گيهه مهانگو، دال مهانگي، اٽو مهانگو، سور سهانگا، لٽو مهانگو. سيٺ چوي ٿو اوڌر بندا. سيٺ چوي ٿو اوڌر بندا، اڳيان پئسا ڌار رهيا آهن، هاڻ توسان اوڌر ٿيندي. سوچي سوچي بيوس ٿيو هو. سوچي سوچي بيوس ٿيو هو. پوء غربت کي گاريون ڏيندي هو رات رنو پئي پنهنجي منهن چنڊ تڪيو پئي تنهن کي پريان. چنڊ تڪيو پئي تنهن کي پريان ۽ تارن ۽ تارن ۾ سرٻاٽ هيا رات رني پئي ڳوڙها ڳاڙي شبنم قطرا نوحا هن جا ڄڻ ته سمورا ڳوڙها هن جا. ڪنهن کي پنهنجا سور ٻڌائي، ڪنهن کي پنهنجا پور ٻڌائي. هت ڪير ٿو ڪنهن جا سور ٻڌي، هت ڪير ٿو ڪنهن جا درد ٻڌي ۽ ڪير ٿو ڪنهن جا پنڌ پڇي، هت ڪير ٿو ڪنهن لئه وقت ڪڍي، بس وٺ وٺان جو وقت اچي ويو، ڪير ٿو ڪنهن جا پنڌ پڇي.